کیا ناں ہے تیݙا؟ سجاد۔ اچھا، کیندا پتر ہیں؟ حکیم دا۔ چوکھے عرصے توں دول وڄینی؟ واہ بھائی واہ۔ ابا کیڑھا ہے تیݙا؟ ٻیٹھے جوانی تھی؟ تساں وے۔ اچھا، اچھا۔ اچھا کاکا، تیݙا ناں کیا ہے؟ ناں میݙا عبدالحکیم ہے۔ عبدالحکیم صاحب۔ اچھا، دول میاں روہی اچ چوکھے عرصے توں وڄاوݨ پئی؟ 18 توں 20 سال تھی ڳئے۔ اچھا، ایں توں پہلے تہاݙے وݙکے چوں کوئی اے کم کریندا ہا؟ ابا کم کریندا، ݙاݙا کم کریندا، شروع توں ہی کاروبار ساݙا آندا پیا۔ اچھا، اے تساں شادیاں جو آ تے سہیندے وے، تہاکوں اے کیا ݙیندن؟ اے سی سب واڳ ݙیندن، ڳاں ݙیندن۔ اچھا، ڳاں ݙیندن۔ جی ہاں۔ واہ واہ۔ واڳ ݙیندن، ڳاں ݙیندن، ول انہاں دے ٻال ختنے اساں ٻلھیندے ہیں۔ اچھا۔ ہاں، شادی ہووے، خوشی ہووے، غمی ہووے تاں والی اساں پڄدے ہیں انہاں دے اتے۔ اچھا، اچھا۔ اچھا، غمی ویلے تساں اتھاں تے کیا کریندے وے؟ بس ایہ کجھ کہ تساں رات ݙوپہراں انہاں کوں امداد کروا گھدوسے۔ اچھا۔ کم کار کروا گھدوسے، کہیں کوں مہمان آئے ٻیٹھا، پاݨی شاݨی پلوا گھدوسے۔ اچھا۔ یعنی کہ ایہ کجھ کروا گھدوسے۔ مطلب تساں ݙاݙے حال تساں سݙیندے وے؟ ݙاݙے حال اساں۔ اچھا، ݙاݙے حال کیوں سݙویندے وے تساں؟ کوئی ایندی کیا وجہ ہے؟ ݙاݙے پڑݙاݙے توں جو آندے پئے ہیں نا سئیں۔ اچھا۔ کوئی نویں تاں نہیں ہے اساں، کوئی نویں رول تاں نہیں ہے۔ اچھا۔ اساں جدی پشت ݙاݙے پڑݙاݙے، انہاں دے ݙاݙے پڑݙاݙے ہن، ساݙے وی ݙاݙے پڑݙاݙے انہیں توں شروع توں آندے پئے ہیں۔ اچھا، آہدن جو دول وڄاوݨ والا جیڑھا بندہ ہوندے، جی۔ او ایندی وی ہک آواز ہے، مطلب جیڑھے تہاݙے ایندے نال، مطلب ایکوں کیا آکھسوں آپاں، ایں فن نال جیڑھے لوگ، ایں فن نال جڑے ہوئے ہن جیڑھے لوگ، جی، جی۔ او ایندی زبان سمجھدے ہن۔ مطلب تساں اتھاں وڄیندے کھڑو تے پروبھرا بندہ تہاݙا کوئی ودے کوں سݙݨے، بالکل تے تساں ایندی کہو تے سݙ گھندے۔ جی، جی، سݙ گھندے۔ اچھا، واہ واہ۔ اے سکھدے تہاکوں چوکھا عرصہ لڳا؟ سکھدے تقریباً ساکوں سال لڳ ڳیا سی۔ سال لڳ ڳیا۔ اچھا، واہ واہ۔ تہاݙے علاوہ تہاݙے خاندان اچ ایں پیشے نال کون کون منسلک ہے؟ ڈھیر وڄیندن، ساݙی پوری برادری وڄیندی ہے۔ اچھا۔ پوری برادری او کاروبار کرے۔ تساں ایں فن کن خوش ہیوے؟ جی ہاں، خوش ہیں تے چاہی ودے ہیں۔ ایویں؟ ہاں، جی ہاں جی، اساں خوش ہیں۔ واہ واہ، واہ واہ۔ عبدالحکیم سئیں، ٻہوں مہربانی یار، ٻہوں شکریہ۔